بلوچی میوزک پروموٹر سوسائٹی کی جانب سے بلوچی زہورنک میوزک کے استاد شاکر زامرانی کے اعزاز میں بلوچستان اکیڈمی تربت میں تقریب منعقد ہوئی۔ پروگرام کے آغاز میں خلیل تگرانی نے کمیٹی کی کارکردگی رپورٹ پیش کیا۔ بعد ازاں پینل ڈسکشن میں پروفیسر ڈاکٹر غفور شاد، پروفیسر صادق صبا، داؤد کلمتی اور معروف گلوکار نسیم مزار نے حصہ لیا، جبکہ بجار بلوچ پینل کی میزبانی کر رہے تھے۔ بلوچی میوزک پروموٹرز سوسائٹی کی جانب سے استاد شاکر زامرانی کو 4 لاکھ کا امدادی چیک دیا اور انہیں اعزازی شیلڈ پیش کیا، جبکہ پروموٹر سوسائٹی کے صدر اسحاق رحیم نے ادارے کی کارکردگی اور نئے پروگرامز کے حوالے سے بھی شرکا کو آگاہی دی۔ اختتامی سیگمنٹ میں موسیقی کا اہتمام کیا گیا، جس میں استاد شاکر زامرانی، استاد نسیم مزار اور دیگر فنکاروں نے اپنے فن کا مظاہرہ کیا۔ زہیروک مئے کرا دو جاہ گندگ بیت۔ یکے وا مئے لبزانک ءَ یا لبزانکی تہرے، بلکہ ہزاراں سال قدیمی یک تہرے کہ اودا مئے کرا مردم زہیریگ یا زہیروک یا لیکو ایشی ءَ را گوشنتے۔ اے ہزاراں سال مئے کرا گوشگ بیت۔ سوت ءِ دروشم ءَ بنیادی صورت ءَ کہ ما کہ ہما سوتی کہ پامیں یا کہ لائٹ میوزک ءِ پامیں بنیادی صورت ءَ، بلے ایشی ءِ گوشگ ءِ وتی وہد و دمان بنیادی صورت ءَ بنتیں۔ مئے کرا کہ زہیروک عموماً گوشگ بی، زہیروک ءَ را یک چاڑے گونے، یک جتائی گونے، یا دردے گونے، یک دوری گونے، یک گستائی، یک فاصلہ کہ آودا یک انچیں مردمے زہیروک ءَ، زہیروک گوش، میوزک ءِ من گپاں نہ، ما لبزانک ءِ گپاں، زہیروک گوشوکیں شاعر یک انچیں دوستدارے ءَ یا کہ انچیں مردمے ءَ را گیر آرگ ءَ ایں کہ آ مردم آئی ءِ چماں اندر ایں۔ دیر انت گورائی ءَ گوں حال احوال، گوں گورائی ءَ گپ و تران نہ بوتا، آئی ءِ زہیراں، آئی ءِ گیراں، آئی ءِ ترانگاں آ ہمینچو دردی کتا، ہمینچو آئی ءَ را چاڑ و زہیراں زرتگ کہ آ اے زہیروک ءَ گوشی۔ زہیروک ءِ توکا بنیادی کہ موضوع استاں، بنگپ کہ استیں، آودا درد ءِ بنگپیں، آودا جتائی ءِ بنگپیں، آودا یات ءِ بنگپیں، آودا گیر آرگ ءِ بنگپیں و گڈی ءَ آودا واتر کنگ ءِ پد بنگپیں زہیروک ءِ توکا۔ ما کہ زبان ءَ گپ جنگ ءَ آں، زبان ءِ زندگ دارگ ءِ مستریں کہ مئے کرا سورس ایں، چہ زمانگ ءَ مرچی بیا، یکے شاعری و شاعری ءِ زندگ دارگ ءِ مستریں سورس یا رسانک مئے کرا زیمر ایں۔ نوں بلوچی زبان ءَ اگاں ما زبان ءِ سرا گپ نہ جناں، ما شعر ءِ و زہیروک ءِ و زیمری تک ءَ آئی ءِ سرا گپ جناں۔ زہیروک دو رنگ ءَ آئی ءِ ارزشت ایں۔ یکے و آئی ءِ شعری رنگ ءَ ایں کہ بلوچی ءِ ہما کہ گیدی شاعری ایں، ما گوشاں کہ بلوچی ءِ کوہتریں شاعری ایں۔ بلوچی گیدی شاعری ءِ توکا اگاں تو ہما تہرانی تہا پٹ و پول بکنے یا کہ آہاں بوانے بچارے، تئی خیال ءَ کوہتریں تہر کجام بی کہ آئی توکا زبان زگرتریں، شعری صورت ءَ ہوں زگرتریں۔ گڑا آودا اگاں سے چار تہر ءِ نام گرگ بی، گڑا منی خیال ءَ مستریں تہرانی توکا یکے زہیروک ایں کہ آئی ءِ زبان سکا زگر ایں۔ بلوچی زہیروک بلوچی موسیقی ءِ بندشت ایں۔ یک شوانگے اگاں زہیروک گوشی، اگاں دگہ آرٹسٹے برو یک درسگاہے میوزک بسکی، آ بلوچی موسیقی ہما کہ ایکسنٹ یا یہ لہجہ یا روح ایں، آئی ءَ درانگاز کت نہ کن۔ بلوچی موسیقی، اگاں بلوچی درائیں سوت بہ باں، آہانی بنہشت زہیروک ایں، راگ نہ ایں۔ چو سروا دراہیں دنیا ءَ یک ہپتیں سراں، دراہیں دنیا شاں کارمرز کن، بلے آئی تہا خوبصورتی ایکسنٹے ہا کہ آ گوں تئی ردوم ءِ پجی ءَ رواج گی۔ تو آئی ءَ سکے چونیں کہ تو دنیا ءِ موسیقی ءَ زانے و بلوچی نہ اشکتا، آئی نوٹیشن نوٹڈ کنگ بہ باں، تو آئی ءَ گوش ئے، آئی ءَ گوشت نہ کنے۔ آئی پجی ءَ ترا ردوم گرگ لوٹی اور ترا تک حدیا گوشدارگ لوٹی۔ کجام عمر ءَ کہ تو گوشدارگ ءِ عمرے بوتہ، نوں آئی باریکیاں بسمجھ۔ اگاں تو سوت گوشے ہم بلوچی بوت کن، اگاں تو راگ سکے گڑا تو بلوچی سوت گوشت نہ کنے۔ انچو کہ ہندوستان ءِ راگ ایں، ویسٹرن کلاسیکل میوزک ءِ موڈ ایں، ہمے وڑا بلوچی ءِ زہیروک آئی ءِ بن ہشت ایں۔ دانکہ تو زہیروک ءَ نہ زانے، آئی ءِ ایکسنٹ ءَ در نہ برے، تو بلوچی زیمر گوشت نہ کنے۔ بلوچی سوت ءِ تہا ہما لہجہ، ہما ہنگ، ہما گالوار استیں، آئی ءَ درانگاز کت نہ کنے۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ مستریں کارنامہ و ہمیش انت کہ آئی ءَ بلوچی کلاسیکل موسیقی ءَ را کسے زندگ کتا، تنیگا ہچ آرگنائزیشن ءَ اے کار نہ کتا۔ ان مستریں کار ہمیش انت۔ و پدا دومی گپ اش انت کہ 8 سالیں اے کار ءَ گوں تسلسل ءَ کسے کنگ انت، یعنی کہ آئی توکا ہوش اتکا، آئی توکا کستیں دلپروشی اتکا یا کستیں آ پد کنز اتکا نا۔ اے کار ءَ کستیں روچ پہ روچ انگا دیما بران۔ و اولی کستیں مئے گل انت کہ آ بلوچی زیمر ءِ تہا کستیں تاک کشگیں، سیمائی تاک، چار یا پنچ تاک انگا تک کستیں باقاعدہ ما کشتا۔ ایشی چہ علاوہ زیمر ءَ گوں ہمگرنچیں کستیں پڑیں زہیروک، آئی تہا کستیں منی ہیال ءَ اولی گل ایں کہ ما سئے چار کتاب انگا تک نوشتہ کتگ۔ زہیروک نام ءِ سرا، او اشرف الدرا ءِ کستیں زہیروکانی سرا، آئی ءِ کستیں زیمر پڑا آئی خدماتانی سرا، او ایشی چہ علاوہ سیم سستگاں گلبانگ ءِ۔ تو اے یعنی مزنیں کستیں کاراں کہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءَ وتی کسانیں مدتی ءَ کستیں کتگ انت۔